سلام فنو اير تي في بمكتال تركبوا كبرات الكربان كمية تمسيو لهم قرامات شد شاقن بوت مشهد استلالوا زينات وشتن وزعنا انه زينا زغرب لكم لو عم تخلي كتكاتتلونا بخبرين دعادم كدما ارسا زينا كعد بريزيدنت إيساس مثل علواي لأخ قبطي عابد مدفع كل تقوي زمدناتاتن متحققازن زتيو تنبل ناتنات بدرجة هاجر زواتاتن بلوع المعارك بعال سفيح مدلوات كم تجبره تحبيرون أب زوبا عن سبا بالعلي كلتا بليون ناقفة عبيتي مدبات لمعات تعميمو بريزيدنت بوتين زمت سامون عاب تشاينا عودة كفت المخانو بيت صحفة كرملين قاليتو سراويت نيجيريان أمريكان بزكايد وصرحيت لعلوي أزازي داعش زركابهم حيالوش براوان كم تقاتلوا تقاليحون أب تايلاند حزبي زملال سبابور مدري مس أوتوبوس بمجج أو سباوي كسارة وريدو نابزر زراتو كنسجل بريزيدنت إيساس مثل علواي لوخ قبطي عبد مدفع كل التقاوي زمدناتاتن متحققازن زتيو نتي عودتن استخايد ركباتن سخاتن لقاطنيا زاري صالح الدين حسين ملكات أطاب زدالو تحستلو ميكائيل حدقو كأرواي بريزيدنت إيساس أفوركي بمينستر قديات وطان هاقراو متحقازن دكتور بدر عبد العاطي استمرحه مينستر مقعزيا كمون أكارتي أبصلاتات مقعزيا ساعتن عدنان زنطفع عبيتي قطباو نقداون كوبانياتات زتقالل لعلواي لوخ ريبابليك قبسي لومي أبدراش دندن تقبلوا الزراريبوم أبتي مينستر قديات وطاياتو عثمان صالح حلافي قطباو قديات تقدف آتو حاقوس قبريوت كمون مينستر نقدن إندسترين آتو نصر الدين محمد صالحين مينستر مقعزيان مراخبيتاتن آتو تصفى سلاسة برهانن زتصاتفو ركب عم دنفع كل مداوي كل التعوزم دناتاتن حبراوي قداسنت زلوهم زوباون آقراون قدياتن زتوكر زته تخايدوم بريزيدنت إيساس كل مداو زمدناتات إيرتان قبطن نكلتو هزبتات بزربح ممعبالو آزيو قداس كم زغنة بمتكاس إيرترا مسكوطباون نقداون كوبانياتات قبطي بمتحبار نكلتو وغن زقدس حبراوي بروجيكتات نمتكبار قربتو مخانا عرقاقيصوم مينستر بدر عبد العاطي بوغنو اتعودت مرايان مجلسن حونتاوي محزنتن متحجازن حزبتات ايرتران قبصن كوينو بمسرت ممرحي بريزيدنت إيسياسن بريزيدنت آلسيسن كلتاوي نقداون قطوان متحجاز نمعزاز زعلمه كم زغنه قليصوم زي كم زيلون كولو ايرتران قبصن عم مقعزيا بحرنا قلقلت ودباتن ستوكره زمع كتيمن ابتي بريزيدنت إيسياسن مينسترات قدات وصاي ايرتران قبصن زترخولو سنسرعت نتي سند بوغن ايرترا مينستر مقعزيان مراخبيتاتن آتو تصفى سلاسة برهانه بوغن قبص دما مينستر مقعزيا جنرال كامل الوزير كتيموملو بخال وغن مينستر عثمان صالحن مينستر بدر عبد العاطن بتناصل هبز قبرو ركب كلتاو زمدناتاتن متحقازن مدنفع ستبصح السمعات نمتكبار ابز حجز مديات زتيوم نواناونتنا قداسنتن مبصح لعلواي لوخ قبصي زتقسم مينستر عثمان ابزي ابزوانا قلطوفن تعفافن معبالتا زغسطو زلو هموت كلتاو متحجاز محيال أرلاينتو لعل مخانو أسميرولو إيرتران قبصن أبزوباون أهقراون قديات تمساسال الرأيا كم زلوون زحبر مينستر بدر بوغنو تقبار حبراوا قداسنت زلوون سمعزت تبصحلون لمعاتاو مربات مكلتاف نكلتاو ربحاتات أقداس كم زخونا أغنزيبوم بمينستر قديات وطاي دكتور بدر عبد العاطي زتمرحل لعلواي لأخ ريبابليك قبصي لومي أبسعاتات قد مقتري أسمراب زعتولو مينستر قديات وصاياتو عثمان صالح أبا هقراو معرفو نفرت أسمرا ترغيبو تقبلوها لعلواي لوخ قبطي عبير تراس قبرو نحادا معالت مبصح فتيمو لومي ساعتها 4 فرقان دحر قطري تفانيو نابكال زينا مسل نسكر ببساسر حمشان عامت صبرنا صنات إيرترا لما معراق بدرجة هاجرن زواتاتن كمون محبر كومات إيرترا وانا بوصاي صفيح من دلاوات كم تجبره كومشنر بهالن سبورتنا امباسادر زمرة تخلى حبيرو
አገልግሎት ዜና ኤርትራ ኣብ ዝሃቦ ቃለ መሕተት ኣምባሳደር ዘመደ ንኣዋርሕ ዝተኻየደ ምድላዋት ብቕኒት ጽንዓትና ዋሕስና ዝብል መሪሕ ቴማ ዝተማእዘነ ምዃኑ ብምጥቃስ ድሮ ብቕነ ናጽነት ኣብ ቤተ ትምህርቲ ፈሊሙ ብውዕውዕ ሃዋህው ይቕጽል ከም ዘሎ ኣብሪሁ بدرجة هاجر أبو أسمرة نزكيت مدوات أمريكيتو أمباسادر زمدة 19 جنبوت كبابيو بزبق السلفين نبرتيز السنة هي وموزيك أو مرئت أب ميدا بحت مسكرم 20 جنبوت بهلاوي مدب أب سينما رما 20 حدن جنبوت ناي مدرخ دراما أب سينما أزمرة 20 كتر 20 سلسلة جنبوت دما هزباوي قايلة أب كأني قدناتات كمون كوماوي داسات بمحضر كبابيو كمزكيت قليتهم بزيكازي نقعزو مختن لمعتن زان صوارق كلتا كفالات زلوت نطبباون سنكينتاون مكناوي أقباب سلابس أمرئيت ندمقات بعل نصنت تداليو كاب زلو مسنادوتاتيو ازي كمزيلون كلو مع كانت زينا هاجرنا بغنيات زي عزوز هاجراوي بعل كاب 19 ميازيا جميرا نقعزو حرنتاوي قالسنا بكل شنخاتو مخته مخبار لو الاونت كمون نقعزو كل انتناوي مدبات هاجراوي لمعت بب مدرخو زتقالل سفلاليه مدبات يقربا كم زلو سفلاتيو أب زوبا عن سبا بالعلي 3 بليون نقفة أب هنصاوي لمعات زتكورة عبيت مدبات كم التعمة تحبيرو وكرئينات فاكي الجبريس سدالو واتساب يسعب أب زوبا عن سبا أب زحلفنا ناتنت عامتات منقص إيرترا بزوصو مدب بالعلي 3 بليون نقفة عبيت لمعاتاوي نتفتات كم التعمة وانا دايركتر كفلي هنصاوي لمعات أتو تخستس قدام حبيرو اتيمن ما برو حزبن ممحياشن معري زرغحن مرغغات نسسلاسل مدبات هنصت تكالات محبراوي اغلغلوت ديغاتات مدلاوطن معباله كتماتات مسرح ترغياتاتن كالن كم زتقاللا رديو بزي مسرت بتقللا 4 مليون متر كوب ماي ناي محز عامزلون 141 ديغاتات 191 تكالات تمرتي 41 تكالات عنان كنصا كلوا ابل 26 هكتار قيساو سرحات تخايدو كمون لعل 2200 كيلومتر ناي حمد صرغيا تواديدو بزي كازي اوشت كتماكرن 22 كيلومتر ناي قطران صرغيا كسرح كلو مسكولن الزوباتات زراغب ناي مرص حمد صرغياتات وانت سريحهم نتمدبا معوات كلن أكلات منجست بحافشة كم دما بفلاي نزجبر أبركتوز ومجوسة أتو تخسته أمت صعيب استوى هذا تعري زعبية مدبات نمثل ساز حجز موياوي عغم تدليبو كم زلوا حبيرو وانا دا تركف لهنس أول معات أتو تخسته سكود ما مودعتا اتتتقسم مدبات بمكتتال كفلهنس أول معات ستجبرت راي مهان بمحبار بحافشة استسلاسل مدبات لمعات تعاطات في كم زخنة أبريهو أب نوزبا بازع منسي ينقح يودبي تعتق بزبل تيماك أنا ودابي منسيات تمهرون ودابيتات بمحضرات كبابن تخايدو أبتيد ملك عود الدرس تخايدة تمرتاون بحلاو المدبات ياتاوي بحلي بهرات إيرتراك وشت بنبابرو مرئيت مهزون سنعان درامان قتمن بحلاوي تلهيت سيمينارات حافش وفلتاتن كالن مسانا دوتات كاريبو بعسة 4 جنبوت أبز تخايدة مزازمي سنسرعات حلافي هاماتي أبتن أوزبا أتو داوي تخلم أبز هابو مبرهي كانت عند علامات مدب نقحت من اسياد من براه ودابيتاتو من محيال كم زخونه بمغلاص اب معوات مدب ابركتو نزغبرو اكالات مسكانا قريبو كنا ودابيتات تمحارو غون اكاديمياو تمرتم بهاجراونت هاجراو كبرتات محازمنتن بحالن كوسكوسو اقداسنتو لعل مخانو زتقسه حلافي ابيت تمرتين وزباباتع ممهر اسماعيل صالح اتمدب بتحستو الناسفحن خمت وهدات ناي كلهم اكالات وساني مخانو اغنزيبو اب موداتا نعوتا تمحارون ابيت تمرتن شلمات عدينو أزازي بوليس زوا سيمناوك إيه بحالتنا الكورنيل الجمع محمد سعيد بعثة 4 جنبوت اللي حدا شح حزبي كتما أفعبت أبي ترى حزبن كوماوي بوليسن أبي مكل خال جبنن حركات ترافيكن ذات كورة أسمرو هيبو أبي 25 بدرجة زوا استمزجبة 420 كلتن جبنات شن 423 بدلاتن 355 حركات ترافيكن 14 موت لعلي 330 أكلاوي محسيتي كمون أب نبرة اللي عليه أساس 7.5 مليون نقفة عنوت كمزوردة نتلال كوناليل جمع بتوسخي حبيرون أزازي مدبر بوليس نوزبا أفعبت كابتن ستيفانوس كدانا ماريام بقدقو حزبي نبرتو بتقاقا مسز حزن كبابيو بقبوء مسز كتاتلن قبن نمكل خال كمزكال بمتقاس مس بوليس زقبرون بتحققاز كعزز أزخا خيرو
ተሳተፍቲ ብወገኖም ሓደጋታት ትራፊክ ንምክልኻል ኣብ ጎደናታት ምልክታት ብብዝሒ ክትከል ሕግታት ትራፊክ ንዝጥሕሱ ግቡእ መቕጻዕቲ ክብየነሎም ሓደጋታት ንምንካይ ድማ ቀጻልነት ዘለዎ ኣገልግሎት መጓዓዝያ ሓራት ክህሉ ተማሕጺኖም በተመሳሳሊ ቤት ጽሕፈት ፖሊስ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣፍልጦ መንእሰያት ኣብ ሕጊ ብሓፈሻ ሕጊ ትራፊክ ድማ ብፍላይ ንምብራኽ ንኣሳት 2000 ተምሃሮ ማእከላይን ካልኣይን ደረጃ ከተማ ባፅዕ ኣሰምሮ ወዲቡ ኣብቲ ካብ 11-13 ግንቦት ዝተኻየደ ኣሰምሮ ሓላፊ ምክልኻል ገበን ካፕተን መሓሪ መብራህቶም ኣብ ኣገዳስነት ሕጊ ከምኡውን ንቑሕ ተራህ ዜጋታት ኣብ ምክልኻል በደላትን ገበናትን መብርሂ ድሕር ምሃብ ተምሃሮ እወታዊ ኣረኣእያን ኣብነታዊ ኣካይዳን ንኽህልዎም ብውህደት ምስራሕ ከም ዘድሊ ኣገንዚቡ ኣብ ንዑ ዞባ መንደፈራ ኣእምሮኣውን ምዕባለኣውን ስንክልናን ዘለዎም ቆልዑ ዝግበር ደገፍ መጻኢ ዕድላቶም ኣብ ምጥጣሕ ልዑል ኣስተዋፅኦ ስለ ዘለዎ ክድፍኣሉ ፃውዒት ቀሪቡ እዚ ዝተገልጸ ተምሃሮን መምህራንን ማእከላይ ደረጃ ኦሮታ ንዋታዊ ሓገዝ ክገብሩ ብ11 ግንቦት ኣብ ዝተወደበ መደብ ኣብ ወንበር ጨፈር ማሕበር ኣእምሮኣውን ምዕባለኣውን ስንኩላን ዞባ ደቡብ ኣቶ ደሳለ ሓጎስ ኣብ ዘስምዖ ቃልዩ ንኣእምሮኣውን ምዕባለኣውን ስንክልና ዘለዎም ተምሃሮ ናይ እተገልግል መባእታ ቤት ትምህርቲ ፍረቓልሲ ርእሰ መምህር ኣቶ ግደ ሓይሉ ብወገኑ 26 ተምሃሮ ብምኩራት መምህራን እናተኣልዩ ትምህርቶም ይከታተሉ ከም ዘለዉ ብምጥቃስ ብተምሃሮን መምህራንን ቤት ትምህርቲ ኦሮታ ንዝተገብረ ደገፍ ኣመስጊኑ ርእሰ መምህር ማእከላይ ደረጃ ቤት ትምህርቲ ኦሮታ መምህር ጣህር ያሕያ ድማ ኣእምሮኣውን ምዕባለኣውን ስንኩላን ጦር ስድራ ቤቶም ጥራይ ክኾኑ ስለዘይግባእ ብሕብረተሰብ ዝግበረሎ ምሕብሓብ ክዓዝዝ ተላብዩ ኣብ መወዳእታ ሓላፊት ጨፈር ትምህርቲ ንዑ ዞባ መንደፈራ መምህር ብላል ኣርኣያ ስንኩላን ዜጋታት ተለፅሎ ከም ዘይስምዖምን እኹል ማሕበራዊ ኣገልግሎታት ከም ዘይንፈጎምን ብምግባር ብትምህርትን ሞያን ብቑዓትን ኣፍሬትን ንክኾኑ ኣበርክቶ መላእ ሕብረተሰብ ክዓዝዝ ተማሕፂና ክቡራትን ክቡራንን ቀጥሉ ዝቐርብ ዜና ጻይር ንምክትታልኩም ደጊመ ብኽብሪ ዕድም ኣብ ዜና ወጻኢ ክንሰግር ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ዝመጽእ ሰሙን ኣብ ህዝባት ሪፐብሊክ ቻይና ናይ 2 መዓልታት ዑደት ክፍጽም ምዃኑ ቤት ጽሕፈት ክሬምሊን ኣፍሊጡ እቲ ብ19-20 ግንቦት ዝካየድ ዑደት ብቐንዱ ኣብ ምዕባል ቁጠባውን ዲፕሎማስያውን ዝምድና ዘተኮረ ከም ዝኸውን እቲ ቤት ጽሕፈት ኣሚቱሎ መራሕቲ ሩስያን ቻይናን ኣብቲ ኣጋጣሚ ዝተፈላለየ ስምምዓት ክኽትሙ ትጽቢት ይግበር ፕሬዚደንት ቭላድሚር ፑቲንን ፕሬዚደንት ሺ ጂንፒንግን ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ከተማታት ሞስኮን ቤጂንግን ተራኺቦም ሓያሎ ስምምዓት ከም ዝተፈራረሙ ዝዝከር እዩ መራሕቲ ኣሜሪካን ቻይናን ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣብ ከተማ ቤጂንግ ተራኺቦም ውፅኢታዊ ምንባሩ ዝተጠቕሰ ዝርርብ ከም ዘካየዱ ኣይርስዕን ሰራዊት ናይጄሪያን ኣሜሪካን ብ15 ግንቦት ብዘካየድዎ ሓበራዊ ስርሒት ላዕለዋይ ኣዛዚ ዳዕሽ ዝርከቦም ሓያሎ ሽበራውያን ከም ዝተቐትሉ ፕሬዚደንት ናይጄሪያ ቦላ ቲኒቡ ሓቢሩ እዚ ሓድሽ ስርሒት ድሕርቲ ኣብ 2019 ኣብ ናይጄሪያ ዝተኻየደን ኣዛዚ ዳዕሽ ኣብቲ ከባቢ ዝነበረ ኣቡበከር ኣልባቅዳዲ ዝተቓተለን ወታደራዊ ወፍሪ ዝሓየለ ምዃኑ ጸብጻባት ይጠቕሱ ነዚ ሓበራዊ ስርሒት ዝመጎሰ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ዝተመርጸ ግዜ ከም ዝቕጽል ሓቢሩሎ ኣብ ፈለማ ናይዚ ዓመት ኣብ ናይጄርያ ኣብ ልዕሊ ዝርከብ መደበራት ዳዕሽ ደብዳቤ ዘካየደት ኣሜሪካ ኣንጻር ሽበራውያን ኣብ ዝካየድ ስርሒታት ከም ዝተሓጋገዙ ዝገለጸቶም 100 ወታደራት ናብቲ ሃገር ልኢኻ ከም ዘላ ይፍለጥ ሰፊሕ ክፋል ሰሜናውን ምብራቓውን ናይጄርያ ኣብ ትሕቲ ሽበራውያን ወዲቑ ከም ዘሎ ጸብጻባት የረድኡ ኣብ ታይላንድ ህዝቢ ዘመላልስ ባቡር ምድሪ ምስ ኣውቶቡስ ብምግጫው ሰብኣዊ ክሳራ ወሪዱ በቲ ሎም 16 ግንቦት ኣብ ርእሰ ከተማ ባንኮክ ዘጋጠመ ሓደጋ ዛጌት 10 ሰባት ክሞቱን ከለው ህሱያት ዝርከብዎም ልዕሊ 30 ቆሲሎም በምህላዎም ቁፅሪ ምውታት ክዛይድ ከም ዝኽእል ሰብ መዚ መጓዓዝያ ምድሪ ታይላንድ ኣሚቶም ብዘይካዚ በቲ ሓደጋ ንዋታዊ ዕንወት ከም ዝሰዓበ ዝገለጹቶም ሰብ መዚ ጠንቁ ንምልላይ መርመራ ይካየድ ከም ዘሎ ኣፍሊጦም ድሕርቲ ግጭት ዝሰዓበ ሓደጋ ባርዕ ነቲ ክሳራታት ክብ ከም ዘበለዩ ዝግለጽ ዘሎ ኣብ ወርሒ ጥሪ ናይዚ ዓመት ኣብ ታይላንድ ብዘጋጠመ ሓደጋ ምግጫው ባቡር ምድሪ 30 ሰባት ከም ዝሞቱ ዝዝከር እዩ
إسرائيل ليبانوسن أب مونغا أن استبصح جزاوي سممع مقرا السخسي ب45 معلتات من واحدة سماميعا كلتين هاجرات أب سممع زبصحة ب14 جنبوت أب كتما واشنطن أب زكايدو سالساي زوريا زرربيو إسرائيل ليبانوسن زمت كلتن 3 سنة بوليتيكاوي زررب كم زجمرة وتهدراوان وكلتي كلتين هاجرات دما كاب 29 جنبوت ذاته كم زكايدو تحبيرو እዚ ምዕባላታት እዚ ዝኸሰት ዘሎ ኣብ ሞንጎ እስራኤልን ምንቅስቓስ ሕዝቡላህን ዝካየድ ምልውዋጥ መጥቃዕትታት ብዝለዓለ መልክዑ ኣብ ዝቕፅለሉ ዘሎ እዋን እዩ እስራኤል ትማሊ 15 ግንቦት ኣብ ደቡባዊ ክፋል ሊባኖስ ብዘካየደቶ መጥቃዕቲ ብውሕዱ 9 ሰባት ከም ዝሞቱን ዓተታት ከም ዝቆሰሉን ንሰብ ዝጥዕና ብምጥቃስ ማዕከናት ዜና ሊባኖስ ኣቃሊሐን ምንቅስቓስ ሕዝቡላህ ብወገኑ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ደቡባዊ ሊባኖስ ንሰራዊት ሰብ ኣልቦ ነፈርቲ ታንክታትን ከበድቲ ማሽናትን እስራኤል ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ከም ዘካየደ ሓቢሩ እስራኤልን ሊባኖስን ነቲ ካብ 16 ሚያዝያ ተግባራዊ ንዝኾነ ስምምዕ ምኩራስ ሰኽሲ ብ23 ሚያዝያ ብደረጃ ኣምባሳደራት ኣብ ዘካየድኦ ካልኣይ ዙርያ ዝርርብ 3 ሰሙን ከም ዘናውሕኦ ዝዝከር እዩ እቲ ስምምዕ መንግስቲ ሊባኖስ ብምንቅስቓስ ሕዝቡላህን ካልኦት ዕጡቓት ጉጅለታትን ኣብ ልዕሊ እስራኤል መጥቃዕቲ ከይፍጸም ሓላፍነት ክወስድ እስራኤል ድማ ኣብ ሊባኖስ እተካይዶ መጥቃዕትታት ደው ክተብል ዝጠልብ እዩ ይኹን እምበር እስራኤልን ምንቅስቓስ ሕዝቡላህን ብምጥሓስ ናይቲ ስምምዕ ንሓድሕዶም ክወቃቐሱ ጸኒሖም ኣለዉ እስራኤል ካብ መጀመርያ ወርሒ መጋቢት 2026 ኣብ ልዕሊ ሊባኖስ እተካይዶ ብጸንሐት መጥቃዕትታት ልዕሊ 2950 ሰባት ክሞቱን ከለዉ 19000 ከም ዝቆሰሉን 1.2 ሚልዮን ከም እተመዛበሉን ጸብጻባት ይሕብሩ ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ማለት ፔንታጎን ልዕሊ 4000 ወተሃደራት ናብ ፖላንድ ንምውፋድ ዝነበሩ መደብ ከም ዘቋረጸው ማዕከናት ዜና ኣቃሊሐን ጸሓፊ ምክልኻል ኣሜሪካ ፔት ሄግሰት ብዝሃቦ ትእዛዝ መሰረት ገለ ኣባላት ሰራዊት ኣሜሪካ ድሮ ኣብ ካብቲ ተዋፊሮምሉ ዝነበሩ ከባቢታት ፖላንድ ብሃንደበት ናብ ኣሜሪካ ክምለሱ ከም ተገደዱ ተሓቢሩ እቲ ውሳነ ኣካል ናይቲ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ኤውሮጳ ተዋፊሩ ዘሎ ሰራዊት ኣሜሪካ ንምንካይ ዘውፅኦ መደብ ከም ዝኾነ ተገሊጹ ቀዳማይ ሚኒስተር ፖላንድ ዶናልድ ታስክ እቲ ስጉምቲ ኣብ ጸጥታ ሃገሩ ዝፈጥሮ ቀጥታዊ ጽልዋ ከም ዘየለ ኣፍሊጡሎ ይኹን እምበር ኣባላት ባይቶ ኣሜሪካ እቲ ውሳኔ ንቁፅሪ ወታደራት ኣሜሪካ ኣብ ኤውሮጳ ካብ 76,000 ከይንኪ ብባይቶ ንዝጸደቐ ሕጊ ዝጥሕስን ናብ ሩስያ ጌጋ መልእኽቲ ዘመሓላልፍን ከም ዝኾነ ነቒፎም ኣለዉ 10,000 ሰራዊት ኣሜሪካ ኣብ መሬታ ኣስፊራ ዘላ ፖላንድ ተወሰኽቲ ወታደራት ክትቅበል ድልውቲ ምህላዋ ክትሕብር ጸኒሓ ኣሜሪካ ካብቶም ኣብ ጀርመን ኣስኪሮም ዘለዉ 35,000 ሰራዊታ ኣብ ውሽጢ 12 ኣዋርሕ 5,000 ክትስሕብ ከም ዝወሰነት ዝዝከር እዩ ኣሜሪካ ኣብ ኣህጉር ኤውሮጳ 100,000 ወታደራት ኣዋፊራ ከም ዘላ ጸብጻባት ይጠቕሱ ሕቡራት ኢማራት ዓረብን ኣብ መዳይ ጸዓትን ምክልኻልን ዘተኮረ ስምምዕ ተፈራሪመን እቲ ስምምዕ ዝተኸተመ ቀዳማይ ሚኒስተር ህንዲ ናሬንድራ ሞዲ ከም ኣካል ናይቲ ናብ 5 ሃገራት ዘካየዶ ምብጻሕ ትማሊ 15 ግንቦት ከተማ አቡዳቢ ብምእታው ምስ ፕሬዚደንት ሕቡራት ኢማራት ዓረብ ሼክ መሐመድ ቢን ዛይድ አልናህያን ኣብ ዝገበሮ ርክብ እዩ ክልቴን ሃገራት ኣብ ምህዞ ምዕቡል ቴክኖሎጂ ስልጠና ልምምድ ጸጥታ ባሕሪ ሳይበራዊ ድሕነት ውሑስ መራኸቢታትን ምልውዋጥ ሓበሬታን ዝግበር ምትሕብባር ንምድፋዕ ኣብ ስምምዕ በጺሐን ብዘካዚ ሕቡራት ኢማራት ዓረብ ህንዲ ናይ 5 ቢልዮን ዶላር ወፍሪ ክትገብር ቃል ኣትያላ ህንዲ ካልእቲ ዝዓበየት ንግዳዊት መሻርክ ሕቡራት ኢማራት ዓረብ ምዃና እዩ ዝግለጽ ቀዳማይ ሚኒስተር ናሬንድራ ሞዲ ካብ 15 ግንቦት ጀሚሩ ንሕቡራት ኢማራት ዓረብ ሆላንድ ሽወደን ኖርዌይ ኢጣልያ ዝሽፍን ናይ 6 መዓልታት ዑደት ዝፍጽም ከም ዘሎ ዝፍለጥ እዩ እቲ ዑደት ህንዲ ምስ ሃገራት ኤውሮጳን ወሽመጥ ዓረብን ዘለዋ ዝምድናን ሽርክነትን ንምድልዳል ከምኡውን ሓደስቲ ናይ ወፍሪ ዕድላት ንምስሓብ ዝዓለመ እዩ ኣብ ኡጋንዳ ሓድሽ መልከፍቲ ሕማም ኢቦላ ከም እትኸስት ሚኒስትሪ ጥዕና ሃገር ኣፍሊጡ እዚ ሓድሽ መልከፍቲ ካብ ምብራቃዊ ክፋል ዴሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ኣብ ዝኣተወ ወዲ 59 ዓመት ከም እተረኸበ ዝጠቐሰት ሚኒስትሪ እቲ ሕሙም ኣብ ጽዑቕ ክንክን ዘሎ ከም ዝሞተ
تحبيرو مسቲ ሕሙም ቀጥታዊ ርክብ ዝነበሮም ሰባት ከም ዝውሸቡ ክግበር እንከሎ ዛጌት ዝተመዝገበ መልከፍቲ ይኹን ሞት ከም ዘየለ እቲ ሚኒስትሪ ብተወሳኺ ገሊጹ ኪላታት ጥዕና እቲ መልከፍቲ ናብ ካልእ ከባቢታት ከይልሕም ንምግታእ ዕቱብ ናይ ምቁፅጻር ወፍሪ ከካይዱ መንግስቲ ኡጋንዳ ኣዚዙሎም ሕማም ኢቦላ ፈለማ ኣብ 1976 ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ድሕሪ ምኽሳቱ ብፍላይ ኣብ ሃገራት ምዕራብ ኣፍሪቃ ብተደጋጋሚ ይላባዕ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ኣብ ኣውራጃ ኢቱሪ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኣብዚ እዋን እዚ ተኸሲቱ ብዘሎ ለበዳ ሕማም ኢቦላ ዛጊት 246 ሰባት ከም ተለኽፉን 80 ከም ዝሞቱን ጸብጻባት ይሕብሩ እቲ ጥዕናዊ ክስተት ብጸጥታዊ ምኽንያት ኣብቲ ከባቢ ተኸሲቱ ንዘሎ ቅልውላው መሊሱ የጋደዶ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱ ክቡራትን ክቡራን ዘነቀድን ምዛምና አርስታቱ ክረግመልኩም ፕሬዝደንት ኢሳያስ ምስል ዓለዋይ ልኡኽ ግብፂ ኣብ ምንፋዕ ክልተኣዊ ዝምድናታትን ምትሕግጋዝን ዘትዩ ጽምብል ናጽነት ብደረጃ ሃገርን ዞባታትን ብልዑል ማዕረግ ክበዓል ሰፊሕ ምድላዋት ከም ተገብረ ተሓቢሩ ኣብ ዞባ አንሰባ ብልዕሊ 2 ቢልዮን ናቕፋ ዓበይቲ መደባት ልምዓት ተዓሚሙ ፕሬዝደንት ፑቲን ዝመጽእ ሰሙን ኣብ ቻይና ዑደት ክፍጽም ምዃኑ ቤት ጽሕፈት ክሬምሊን ገሊጹ ሰራዊት ናይጄሪያን ኣሜሪካን ብዘካየድዎ ስርሒት ላዕለዋይ ኣዛዚ ዳዕሽ ዝርከቦም ሓያሎ ሽበራዋን ከም ተቐትሉ ተቓሊሑ ኣብ ታይላንድ ህዝቢ ዘመላልስ ባቡር ምድሪ ምስ ኣውቶቡስ ብምግጫው ሰብኣዊ ክሳራ ወሪዱ ንምክትታልኩም መስክር ምስተረፍ መደባት ኤርቲቪ ክሓድገውኩም ብወገነ ግን ብሩክ ምሸት